گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ او جیڑھا طاق بتول تے چڑھیا ہا، جیڑھا طاق بتول تے چڑھیا، او اوں طاق توں گزر۔ پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے۔ او جیڑھا طاق بتول تے چڑھیا، جیڑھا طاق بتول تے چڑھیا، او اوں طاق توں گزر کے ویندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے۔ او جیڑھا طاق بتول تے چڑھیا، جیڑھا طاق بتول تے چڑھیا، اوں طاق توں گزر کے ویندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ او جیڑھا طاق بتول تے چڑھیا، جیڑھا طاق بتول تے چڑھیا، اوں طاق توں گزر کے ویندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ اے پاک رسول دا ویڑھا ہے، اتھ آدم توں وی پرے۔ اے پاک رسول دا ویڑھا ہے، اتھ آدم توں وی پرے دا ہے۔ لیکن زہرا دی چادر توں، لیکن زہرا دی چادر توں نہ امتی دی لوگ کریندے ہن۔ لیکن زہرا دی چادر توں، لیکن زہرا دی چادر توں نہ امتی دید ہٹیندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا ڄلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ او زہرا دا ادب رسول کیتا، ہر امتی دا گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا جلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ او دربار بتول نبھیندی رہی، پتراں دی قسم وچیندی۔ دربار بتول نبھیندی رہی، پتراں دی قسم وچیندی رہی۔ او اینجھے پاک گواہ جھٹلائے ڳئے۔ اینجھے پاک گواہ جھٹلائے ڳئے، او جیڑھے آیتاں وانگ ٻولیندے ہن۔ گھر پردیاں والا جلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ او اینجھے پاک گواہ جھٹلائے ڳئے۔ اینجھے پاک گواہ جھٹلائے ڳئے، او جیڑھے آیتاں وانگ ٻولیندے ہن۔ گھر پردیاں والا جلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا جلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ او راہ تاک جھڑݨ ویلے بݨ ڳئے، امتی ویڑھے وچ داخل۔ راہ تاک جھڑݨ ویلے بݨ ڳئے، امتی ویڑھے وچ داخل تھئے۔ او زہرا دی مقتل وچ کھڑ کے۔ زہرا دی مقتل وچ کھڑ کے، او کرار کوں وی جھڑکے۔ والا جلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ او زہرا دی مقتل وچ کھڑ کے۔ زہرا دی مقتل وچ کھڑ کے، او کرار کوں وی جھڑکیندے ہن۔ گھر پردیاں والا جلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا جلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ امڑی دا پاسا زخمی ہا، بابا مجمع دے نال ڳیا۔ امڑی دا پاسا زخمی ہا، بابا مجمع دے نال ڳیا۔ دھیاں دے ٻچڑے ڳل لا کے۔ دھیاں دے ٻچڑے ڳل لا کے، او ہک ݙوجھے کوں پرچے۔ گھر پردیاں والا جلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا جلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا جلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ ݙتا حق نہ امتیاں عصمت دا، کھا ڳئے ہن اجر رسالت دا۔ ݙتا حق نہ امتیاں عصمت دا، کھا ڳئے ہن اجر رسالت دا۔ میݙی دھی دستار دی وارث ہے۔ میݙی دھی دستار دی وارث ہے۔ او تݨ پاک نبی فرمیندے ہن۔ گھر پردیاں والا جلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ گھر پردیاں والا جلیا تاں گستاخیاں لوگ کریندے ہن۔ او اے پاک رسول دا ویڑھا۔ نیکیاں لوک کریندے۔